limite de a de x à l'absence de z lorsque a de x tend vers 0, ou L à 0 plus, ou L à 0 moins. Donc, madame à l'absence de z, يعني paire, طبعا n appartient à une étoile, donc le résultat نتاعي تكون 0 plus. هنا limite في 0 plus تاع a de x, donc à l'absence n تقعد باقي 0 plus, donc كاين هنا n paire والا impair. في 0 moins نتاع وقت اللي تبدا a de x à l'absence de n plus 1 يعني une puissance impair تقعد 0 moins. علاش هنا نستحقوا نحن نقول قايل نحن ديما عندنا لوسك ا دو اكس ولا اكس تنفير 0 بلس ولا 0 موان يعني نستحقوها برشا، لكن لهنا علاش نستحقوا ريزولتا 0 بلس؟ علاش مو 0 هكاهو؟ نقولوا علاش؟ خاطر عندي وقت اللي تبدا عندي نشوفوا لهنا وقت اللي تبدا ال سور 0 تعطيني لانفيني. لهنا مستحقين الريغل دو سين اللي هي بلوس بار موان موان بار بلوس اكسيتيرا. دونك وقتها نحكيو على 0 بلوس والا 0 موان والال نتاعي بوزيتيف والا ال نتاعي نيجاتيف. طبعا بوزيتيف تعطيني بلوس ونيجاتيف تعطيني موان، ووقتها نستعمل ريغل دو سين لهنا في البلوس والا موان لانفيني. دونك هذاك علاش نسحقها سورتو نسحقها وقت اللي تبدا الا دو اكس في الدينوميناتور وعندي النيميراتور يكون تنفير n. نعطي ان اكزومبل. مثلا limite de 5 sur x carré lorsque x tend vers 0. انا عندي l sur 0 هذه tend vers 0 تعطيني لانفيني، لكن ما تكفيش يلزمني نعرف اللي هذه صح نعرف هذه 0 بلس ولا 0 موان باش نطبق الريغل دو سين لهنا. دونك عندي x au carré دونك اوتوماتيكمون لهنا عندي بلس مهما كان هذه تنفير 0 ولا 0 بلس ولا 0 موان باش تعطيني لهنا 0 بلس وبالتالي لهنا بلس بار بلس تعطيني بلس لانفيني. لا فرضنا عندي x lorsque x تنفير 0 موان 2 موان 8 sur x à la puissance 4 مثلا. دونك x à la puissance 4 paire دونك في 0 موان تعطيني لهنا تنفير 0 بلس moins par plus, donc بطبيعة L sur l'infini sur R sur 0 تعطيني l'infini, moins par plus تعطيني moins. كيف لهنا عندي a de x donc lorsque a de x absence n يعني limite de x à la puissance 7 lorsque x tend vers 0 plus est égal à 0 plus. Donc يعني ناخذ مثلا limite de 5 sur x à la puissance 7 lorsque x tend vers 0 plus. Elle est tend vers 0 plus, pardon. 5 sur 0 تعطيني l'infini, plus par plus تعطيني plus l'infini. Là, on a un autre exemple, maintenant, limite de moins 8 sur x à la puissance 5 et x tend vers 0 moins, x tend vers 0 moins, donc x à la puissance 5 je t'en parle de 0 moins, à la puissance impair, moins par moins, ça atteint plus, donc بالتالي هنا plus l'infini. طبعا لو فرضنا إذا كان عندي ال a de x هذيا يعني une fonction affine مثلا، وإلا تبدأ fonction polynôme second degré كيفاش نطلع السيني بتاعها؟ هذه نشوفوها في الفيديو اللي بعدها إن شاء الله.